أعوذ بالله السميع العليم بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ نام نبی دا دین بچیندا۔ میں مجلس پاک شروع کر ݙتی۔ تہاݙا مہمان ہاں، دور دا سفر کر کے آیا۔ لکھ دفعہ آکھاں۔ جی بابا، میں لکھ دفعہ۔ نام نبی دا دین بچیندا۔ اتنا روسیں جتنا میری پاک مخدومہ سیݨ چاہندی ہے۔ بابا، میں لکھ دفعہ آکھاں۔ مسلمان تیری منت کرینداں، زوارا کوں نہ مارا کر۔ جݙاں زواری توں واپس ولدن، انہاں دے بیگ پھرولے، کوئی قیمتی مال نہیں ہوندا، صرف کفن ہوندا۔ توں انہاں کوں مرینا ہے جیڑھے کفن گھنݨ ویندے۔ سوہݨا پرسہ، سوہݨی مکاݨ۔ مجلس دی ابتدا ہے۔ شام کھا ڳئی علی دیاں دھیاں تے پتراں کوں۔ ویݨ پڑھداں۔ آہدا پیا شام دی جامعہ، آیا مسجد وچوں ہویا قیامت خیز اعلان ہے۔ او جئیں اکبر پالیا ہے، برقعیاں وچ اوندا اپݨا سر۔ در ماتم تیرے مذہب وچ ماتم جائز۔ بابا نظر شاہ، میں لکھ دفعہ، جی، جی، لکھ دفعہ۔ آہدا پیا شام دی جامعہ، مسجد وچ ہویا قیامت خیز اعلان ہے۔ جئیں اکبر پالیا ہے، برقعیاں وچ اوندا اپݨا سر۔ ہݨ مصلے تے رہو، نہیں تاں میرے پاسے ویکھ۔ ظالم دا جݙاں خوف توں نو لکھ آیا نہیں سمدا، اوندی بھیݨ ساݙی مہمان ہے۔ او اوکوں پتھر مارو جیندے چہرے دا ہئی واقف صرف۔ جیندے رعب توں نو لکھ او نہیں سمدا، اوندی بھیݨ ساݙی مہمان ہے۔ او اوکوں پتھر مارو جیندے چہرے دا ہئی واقف صرف 18 بھرا۔ مسلمان نماز پئے پڑھدے ہن۔ جݙاں نماز دا نام ہے، بی بی آہدی ہے، سجاد، ہک سوال کرینی آں، میکوں جواب ݙے۔ 18 بھراواں دی بھیݨ ہوندی تے رو کے کیا آہدی ہے؟ بی بی آہدی ہے، تیکوں سمجھ کے حجت او زمانے دی پئی پچھدی آں پتر سجاد، او اے لوگ نمازاں کیوں پڑھدن تیݙے پیو دے قتل دے؟ یا حسین! تیکوں سمجھ کے حجت زمانے دی پئی پچھدی آں پتر سجاد، او اے لوگ نمازاں کیوں پڑھدن تیݙے پیو دے قتل دے؟ قتل دے بعد۔ وسدے رہو۔ اپݨی جاہ تے ونڄو۔ آباد رہو۔ حسین دی اماں۔ قصیدہ پڑھو، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تہاݙا پرسہ قبول کرے۔ میں لکھ دفعہ آکھاں، 18 بھراواں دی بھیݨ ہے تے رو کے کیا؟ بی بی آہدی ہے، تیکوں سمجھ کے حجت او زمانے دی پئی پچھدی آں پتر سجاد، او اے لوگ نمازاں کیوں پڑھدن تیݙے پیو دے قتل دے؟ اچھا، تھک نے پیا ہے، ٻیا میں پڑھاں۔ آہدا پیا تفسیر قرآن دی، او شان جݙاں باج غلاف دے آ ڳئی، او لتھی غضب دی بارش، فی القربیٰ تے ہر آیت رنگ بدلا۔ وسدے رہو، آباد رہو۔ حسین دی اماں، اے تہاݙا سارا پرسہ قبول کرے۔ ٹھیک، ٹھیک کھڑے رہو۔ بانیان دا اس صف وچھایا لنگر نیاز، کریم اللہ اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرمائے۔ جو بیمار ہن، بیمار کربلا دے واسطے بیماریاں دور فرما۔ خصوصی دعا ہے حاجی ناصر عباس کوں جو تکلیف ہے، مولا شفا عطا فرما۔ اللہ بھاویں پاک امام عابد سادات دے ویڑھے وسن، سید شالا واس پڑھن۔ حکم آئی بانی دی حیثیت اچ میݙا گھر ہے، اجازت ہووے تاں میں ہک ݙو شعر قصیدے دے پڑھاں۔ سفر ڈھیر کیتا ہے تے قصیدہ مولا حسین بادشاہ دی عظمت دا پڑھݨا چاہنداں۔ ݙسݨا چاہنداں کریم کربلا کتنی عظمت دا مالک، کتنی شان دا مالک۔ تے ہر منبر تے آہدا رہناں، زبان او چنڳی جیڑھی ذکر علی اچ ٻولیندی ہے۔ ہے اجازت بابا نظر سائیں، قصیدہ پڑھوں؟ اے دل میں شبیر تیرا نام بسا رکھا ہے، دل میں شبیر تیرا نام بسا رکھا ہے، دل میں شبیر۔ آیا بندہ مجلس حسین وچ بیٹھا ہووے۔ دل میں شبیر۔ فرد ثانی پڑھ کے چیک کریساں، تہاݙا کتنا معیار ہے، تساں کتنا سݨ سڳدے ہو۔ دل میں شبیر تیرا نام بسا رکھا ہے۔ توجہ۔ شبیر تیرا نام بسا رکھا سینے میں چھپا رہا۔ وسدے رہو۔ کیا بات ہے بھائی، وسدے رہو۔ شعر پڑھا، کائنات دی قیمت دا شعر۔ حسین بادشاہ کتنی عظمت دا مالک، کتنی شان دا مالک، پتھر ہی رکھ، پتھر ہی پھٹ کے علی علی کریسی۔ جیڑھا شعر پڑھݨ لڳا، توجہ ہم کیویں۔ سوچ سکتے ہی نہیں کہ بلندی کیا ہے، سوچ سکتے ہی نہیں کہ بلندی کیا ہے، جس کو کاندھوں پہ محمد نے اٹھا رکھا ہے۔ کیا بات ہے بھائی، شعر پڑھا، جیڑھے ٻول پائن بابا نظر سئیں، انہاں دے پیار کولوں تے جنہاں سر ہلائے، انہاں دے پیار کولوں قاضی، جیندے گھراں تے علم عباس لڳے ہوئے، شعر انہاں واسطے، علم عباس دی عظمت ݙسݨا چاہنا۔ شعر تے توجہ ہم کیویں۔ اس کے گھر رحمت لاتی ہے بتول عذرا۔ اس کے گھر رحمت لاتی ہے بتول عذرا، جس نے غازی کا علم گھر پہ لگا رکھا ہے۔ نہیں بھائی، نہیں۔ میں تہاݙے مزاج ہی ڄاݨدا۔ اے جتھاں میں آیا کھڑا، اتھوں میکوں دعا ملی ہے۔ بالکل چھوٹے جئے۔ بالکل چھوٹے جئے ہاسے۔ تے اتھاں پڑھدے رہے ہیں۔ تے ہݨ میں پڑھاں غازی عباس دا قصیدہ، علماں والے دا قصیدہ۔ ہے اجازت؟ اے تیری راہ تے، تیری راہ تے، تیری راہ تے جھونپڑی پا لئی یا غازی ہوں۔ تیرے علم تے نظر ڄما لئی یا غازی۔ یا علی، شالا غازی جیویں۔ نہیں بھائی، جو نام علی سݨ کے منہ چا وٹاوے، او اپݨی ولادت دی چیکنگ کراوے۔ جیکوں اپݨی ماں دی عظمت تے اعتبار، باقر ݙوہائیں ہتھ بلند کر کے نعرہ سݨاوے۔ مولا عرشاں تے بخت لاوی۔ نام حیدر دی گونج آوے، حیدری۔ ہتھ کھولݨ ٻدھݨ دا مسئلہ نہیں، کن کھول کے سݨ، حق حیدر ہے۔ اوئے ولا چا پڑھدا، ولا چا پڑھدا، تیری راہ تے جھونپڑ پا لئیے۔ ہتھ کھولݨ ٻدھݨ دا مسئلہ نہیں، کن کھول کے سݨ، حق حیدر ہے۔ اوئے رب دی دنیا ٻہوں پئی ہے، ونڄ جیکوں چݨ، حق حیدر ہے۔ ناز ہے پردیس اچ پورھے دیاں، نہ پوݨیاں پݨ، حق حیدر ہے۔ کل حشر دے وچ تیݙے پیو منݨے، او اڄ چا من، حق حیدر ہے۔ تیری راہ تے جھونپڑ پا لئیے۔ حق دی راہ توں چکا رہسیں، حق دی راہ توں چکا رہسیں، بغض علی وچ بکھا رہسیں، گھر تے علم عباس دا لا چا، ساری زندگی سکھا رہسیں۔ تیری راہ تے۔ واہ بھائی واہ، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ علی دی ڳلی دے وچ کھڑا ہے، علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ خدا دا جلوہ جے ݙیکھݨا ہی، علم دی تھلی دے وچ کھڑا ہے۔ خدا دا جلوہ جے ݙیکھݨا ہی، علم دی تھلی دے وچ کھڑا ہے۔ جہان سارے دا رزق صفدر علی دی تلی دے وچ کھڑا ہے۔ تیری راہ تے۔ تلے تلے ہا کر کے بند۔ بابا راضی وے؟ بس، بس۔ ڈھیر پڑھ ڳیا تہاݙی محبت اچ۔ طرح مصرع بابے بھٹی صاحب دا قصیدے دا، بڑے بزرگ ٻیٹھے۔ اوندے بعد ذکر مسائل۔ پڑھاں قصیدہ۔ بھٹی صاحب پڑھدے ہوندے، نہ رل دنیا تے، نہ بھل دنیا تے، علی دا ثانی او ملݨ مشکل۔ یا علی، یا علی۔ شعر پڑھاں۔ کوڑیاں نے کوڑا جنازہ بݨایا۔ کوڑیاں نے۔ صلاح کیتی، میٹنگ کیتی، جنازہ چا کے مولا دے کول سݙے کے آکھسوں، اے علی، ساݙا بندہ مر ڳیا، جنازہ پڑھاؤ۔ صلاح پسند آئی، جنازہ چا کے ٹر پئے۔ مولا دے کول آکھݨ لے کے آہدے ڳن، یا علی، لطف گھنݨا ہے۔ یا علی، ساݙا بندہ مر ڳیا، جنازہ پڑھاؤ۔ مولا مسکرا کے ݙیکھ کے آہدا ہے، میکوں سنڄاݨو، میں علی ہاں۔ کیݙا سوہݨا نام ہے یا علی۔ میکوں سنڄاݨو، میں علی ہاں۔ یا علی، ساݙا بندہ مر ڳیا، جنازہ پڑھاؤ۔ بھٹی صاحب نے قلم چئی، شعر تے توجہ ہم کیویں۔ کلا مہمان تھئے، بیعت بجان تھئے۔ منافق مر ڳیا تے صف حیران تھئے۔ منافق مر ڳیا تے صف حیران تھئے۔ ہمیشہ توں میرے مولا توں۔ علی فرمایا اٹھݨ مشکل ہے۔ او رووݨ آلا کݙاں توں وسدی آئی۔ کݙاں توں وسدی ہئی۔ جݙاں وسدی آیوں نوکر دا ناں عباس۔ بابا لکھ دفعہ۔ نوکر دا ناں عباس۔ جݙاں آل محمد دا قافلہ شام پہنچا ہے، پتہ لڳا، ہندا کوئی ایندا ٻانہی کوں بھیڄے، ونڄ پتہ کر آ کون قیدی ہے۔ ٹر پئی آوے ݙیکھے کیڑھی حالت ہے، سر سنگ تے سوار ہن، پڑھدے قرآن ہن، روندے رت ہن۔ ایہو منظر ݙٹھا، ہندا دی ٻانہی دوڑ پئی ہے، ہندا دے کول آ کھڑی ہے۔ روندی ہے، ݙسیندی نہیں، ہندا ݙیکھ کے آہدے، جلدی ݙسا، میݙا خاوند لہندا ہے۔ ہندا دی ٻانہی روندی ہے، ہندا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، کیا ݙساواں؟ ہک عرب دی ہئی وسدی، قیدݨی ہا جیکوں عالیہ لوک سݙیندے۔ او اوکوں شام دے صدر بازار دے وچ ودے شامی پتھر۔ یا حسین، کر ماتم تیرے مذہب وچ۔ مصلے تے رووݨے تے میݙے پاسے ویکھ۔ رب ڄاݨے کیڑھے جرم دے وچ ودے تنگ بازار پھریندے۔ او معلوم تھیندے تیݙے واقف ہن تیکوں ول ول یاد، یاد کریندے۔ ادھا لائن ٻیا۔ لکھ دفعہ۔ ہندا ݙو سودائیاں کوں نال لا کے ٹر پئی۔ ٹردی آندی ہے، روندی آندی ہے، آہدی آندی ہے، میݙا اللہ، رب ڄاݨے کون قیدی ہے۔ اتھ آ کھڑی ہے، جے تیݙا تے میݙا چوتھا امام کنیاں تے متھا لا کے رات ٻیٹھا رہندا۔ کن پچھوں آ کھڑی ہے، ݙو ہتھ متھے تے رکھ کے آہدی ہے، قیدی، میݙا سلام ہووے۔ کنیاں توں متھا چا کے آہدے، ناراض نہ تھیویں، ہک واری سلام ودھ کر۔ بزرگ پڑھدے ہوندے جݙاں ناویں ویری آکھیس، طعنہ مار کے آہدی ہے، سلاماں واسطے سکدا ودا ہیں۔ سید آہدے، سلام تاں میݙے اتے اللہ بھڄیندا ہے۔ تیکوں جو آہدا ودھ ودھ سلام کر، جیڑھی تیݙے ہتھ اچ مندری ہے، میرے بابے مظلوم دی ہے۔ سید آہدے، ہندا نہ روا، جݙاں میں وسدا ہاں، میݙے گھر دائی رہی ہے۔ جݙاں دائی دا نام آئے، ہندا ݙوہیں ہتھ قدماں تے لا کے رو کے آہدی ہے، کتھوں دا وسدا قیدی ہے، کیڑھا وقت ݙیوائی یاد ہے، او کیا میں جو تیݙی دائی رہی ہاں، ݙس تیݙا نام۔ سجاد، یا توں سجاد ہے تاں بابا گھن ڳئی۔ یا حسین۔